والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ مرچی انشاءاللہ مئے عقیدہ ءِ بارہ ءَ، اے خاصتاً پدا صحابہ کرامانی بارہ ءَ انشاءاللہ مئے دومی موضوع ایں، دومی درس ایں۔ ہمشی کہ صحابانی توکا ما اے عقیدہ پیسرا ونت، اور اے لازمی چیزے، مومن مسلمان باید ایشی بزاں، اے چیزا چہ غافل مہ بی کہ صحابہ کرام اللہ عزت داتگاں، اللہ جل جلالہ احترام داتگاں، اور اللہ تعالی اے قرآن مجید تہا بیان کتا کہ اللہ چاہاں راضیگیں۔ گڑا ہمے ڈولا مارا ہوں ایمان آرگ لوٹی سجیں صحابہ کرامانی بارہ ءَ، پرچے کہ آ ہنچیں عظیمیں مردم بیتگنت کہ آہاں واجہ رسول صلی اللہ علیہ وسلم وتی چمانی گوما دیتگ اور واجہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ بیتگاں۔ چد مستریں شرف، چد مستریں عزت چی بی کہ آخری رسول، نبیانی سردار، آئیا بگندیت، ایمان بیاری اور آئی ہمراہ ببی، وتی جان، وتی مال، وتی اولاد درستا قربان بکن۔ تو چم واسطہ صحابہ کرامانی بارہ عقیدہ زانگ لوٹی و آہان گوما دوستی بیت، محبت بہ بی اور ہمے پیما آہانی اتباع بہ بی اور ہمے پیما دل ءِ تہا آہانی بابت ءَ ہچ تنگی و ترپشی ہچ صحابی بارہ ءَ باید میتیں۔ حسد، حقد، کنت، ضد ہچ صحابی بارہ مہ بیت۔ اور ہمے پیما زبان مئے ہم آہانی خرابی ءَ بند بہ بیت۔ اور ہمے پیما آہان گوں محبت و دوستی، اے درو پیسرا ما ونت صحابانی بارہ۔ اور اے ما ونت کہ اللہ فضیلت داتگاں۔ تو اے درستیں فضیلت اور اے درستیں عظمت، اے درستیں آہانی قدر و قیمت، اشانی پدا صحابانی درجاتاں۔ یعنی لہتے صحابہ افضل تراں، پرچی کہ آہانی ایمان ءِ مطابقہ اور آہانی اعمالانی مطابقہ، آہانی صدق و راستی ءِ مطابقہ درست راست بیتگاں، بلے ہر یکے ءَ ایمان ءَ مسلمان ءَ فرق ایں۔ مئے عام مردم ءِ ایمان ءِ تہا فرق ایں، گڑا ہنچو آہانی عمل و ایمان ءِ تہا فرق بیتگ۔ تو اللہ جل جلالہ ہما مطابقہ آ فضیلت داتگاں۔ چم واسطہ ما مرچی انشاءاللہ بیان کریں کہ افضل ترین و شرترین صحابہ کرام کہ آ افضل تراں اور درست فضیلت والایاں، درست آہانی قدر ہا، آ کجام آں؟ آہانی ترتیب چی ایں؟ تو آہانی ترتیب اولاً عموم صحابہ، درستیں صحابہ آہانی بابتا یعنی ہمے حیثیت بیان کنیں۔ افضل ترین صحابہ آ ہما کہ السابقون الاولون من المہاجرین، ہما کہ سابقین، سابقین یعنی ہما کہ شروع ءَ مسلمان بیتگنت اور پدا مکہ ءَ چہ ہجرتش کتا، یعنی مہاجر ءَ گوشگ باں۔ تو افضل ترین صحابہ درستیناں چہ آ ہمے صحابہ کراماں کہ اولا مسلمان بیتگنت اور مکہ ءَ پدا مہاجر اور ہجرتش کتا، تو اے صحابہ، اے دگہ صحابہ چہ افضل تراں۔ ثم من الانصار، اور پدا انصار صحابیاں۔ انصار یعنی ہما صحابی کہ مدینہ بیتگنت، اور مدینہ ءَ اے صحابہ اش وقتے کہ اشاں ہجرت کت شتاں اودا، اے صحابہ اش مدد کتا مہاجر۔ چم واسطہ آہاں گوشاں انصار، یعنی اوس اور خزرج، اے دوئیں قبیلہ اور خاندان بیتگاں۔ اے اصل ءَ یمن ءِ قبیلہ آں، بلے ہمودا آباد مدینہ ءَ۔ تو اے افضل ترین صحابہ کراماں چہ مہاجراں چہ رند۔ ثم اہل بدر، پدا اہل بدراں، یعنی ہما صحابہ کرام کہ آ بدر میدان ءَ گون بیتگاں، بدر میدان ءَ جنگ ءَ گون بیتگاں، آ افضل تراں چہ ایدگہ صحابہ آں۔ اور آہانی تعداد 300 و چیزی ایں تقریباً۔ فأحد فبيعة الرضوان۔ بدر ءَ چہ رند، بدر چونکہ اولی جنگ ات اور چہ آئی ءَ چہ پد احد ایں، تو احد ءَ ہرچی گون بیتگ، آ افضل تراں چہ ہما صحابہ کہ آ احد ءَ گون نہ بیتگ انت۔ تو ہمے ڈولا ایں۔ فبیعت الرضوان۔ پدا ہما صحابی افضل تراں چہ ایدگہ صحابیاں کہ آ بیعت رضوان ءَ گون بیتگاں۔ بیعت رضوان یعنی صلح حدیبیہ ٹیمبا وقتی صحابہ کرام آہاں نبی صلی اللہ علیہ وسلم ءِ دست سرا بیعت کو اور اللہ اعلان کو کہ اللہ چی صحابیاں راضی ایں۔ لقد رضی اللہ، اللہ تعالی راضی ایں ہما صحابیاں کہ آہاں دست، نبی صلی اللہ علیہ وسلم ءِ دستا، تئی دستا اے پیغمبر، آہاں بیعت کو درچک چیرا، درچک ساہگا۔ تو اے کجا؟ صلح حدیبیہ۔ آئی گوشن بیعت رضوان۔ نبی صلی اللہ علیہ وسلم اے صحابہانی بارہ گوشت کہ لا يدخل النار، ہما کہ صحابی کہ آہاں اے بیعت کتگ، اے قول و قرار کتگ واجہ دستا صلح حدیبیہ ٹیمبا، آ لا يدخل النار، جہنما نہ رونت۔ آ جہنما نہ رونت، یعنی جنتی اَنت درست۔ اور آہانی تعداد تقریباً 1400 صحابی یا 500 صحابی تاں۔ فمن بعدهم، چشاں چہ رند پدا ہما صحابہ افضل تراں چہ ہما صحابہ کہ آہاں فتح موقع، یعنی مکہ فتح چہ پیسر مسلمان بیتگنت اور آہاں نیکیں عمل صالح کتا۔ آ صحابی افضل تراں چہ ہما صحابہ کہ آ مکہ فتح اور آجوئی بیگا چہ رند کہ استیں آ مسلمان بیتگنت۔ اے اللہ جل جلالہ ہمے ڈولا درجات اے مقرر کتگاں۔ تو اے صحابہ کرامانی فضیلتیں، یعنی علی العموم صحابانی فضیلت پیسرا ہما اشکت آیاتاں چہ، اور نبی صلی اللہ علیہ وسلم احادیث پیسرا ہم گوستاں۔ واجہ رسول فرمائیں صلی اللہ علیہ وسلم، صحیح مسلم حدیث ہیں، النجوم أمنة السماء، فإذا ذهبت النجوم أتى السماء ما توعد۔ اے استار کہ آسمان ما گندگا ایں، اے استاراں حقیقتا آسمان داشتگ۔ آسمان سرا مصیبت و جنجال نیتیں۔ وقتے کہ استار رونت تو آسمان سرا، آسمانا بازیں چیز کیت۔ وأنا أمنة لأصحابي۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ من وتی صحابانی یعنی پشتاں، یعنی معنی شے کہ من کہ موجوداں، منی صحابہ ہچ نہ بیت۔ واجہ فرمائنت، اے عظیم مقام ہے۔ واجہ فرمائنت وقتے کہ فإذا ذهبت أتى أصحابي ما يوعدون۔ وقتے کہ من رواں گڑا صحابہانی ہما کہ اللہ کہ وعدہ کتگ ہما کیت۔ وأصحابي أمنة لأمتي۔ اور ہمے پیما واجہ فرمائنت کہ منی صحابہ منی امت واسطہ امن و ایمنی سبب۔ یعنی تانکہ صحابہ زندگاں امت آ امن و ایمنی تہا ایں، آ بچیت چہ مصائباں، چہ مصیبتاں رکیت اور ہمے پیما چہ ضلال و گمراہیاں۔ فإذا ذهب أصحابي، منی صحابہ وقتی رونت گڑا ہما کہ اللہ وعدہ کتا کیت۔ تو ادا اے حدیث معلوم بی کہ صحابہ کرامانی عظیم مقامی، آہانی وجہ چہ آ تک زندگ بتگاں صحابہ اسلام دین کہ ہستیں آ برز بتگ اور امت محفوظ بتگ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیگہ حدیث ہیں صحیح بخاری ءَ، واجہ فرمائنت کہ زمانگے کہ مردم جنگ کناں، جہاد ءَ رواں، تو فیقال لهم فیکم من رأى رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آہاں گوشگ بی ایشاں جنگو ہمے مجاہدینانی تہا چوشیں مردم گوں کہ آئی ءَ واجہ رسول صلی اللہ علیہ وسلم دیتگ، یعنی صحابی گوں، فیقولون نعم، گڑا گوشاں ہاؤ، صحابی گون ایں، یعنی صحابی اے جنگا گون ایں۔ تو فیفتح لهم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، گڑا اللہ تعالی فتح نصیب کنت۔ چی سببا؟ ہمیں صحابیان سببا اللہ تعالی اے جنگا مسلماناں فتح دنت اور اے جنگا کامیاب باں۔ تو چیا؟ صحابیانی سببا اور وجہ کہ صحابہ زندگی آہانی توکا گون انگو۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ شرترین زمانگ منی زمانگیں اور صحابیانگیں۔ یعنی اے درو آیات اور اے احادیث نبی صلی اللہ علیہ وسلم اے شاہداں اے چیز سرا کہ صحابانی فضیلت، آنی قدر و قیمت مئے دلانی تہا بایدیں ببیت۔ اور اے ایمان حصہ ایں۔ وقتی کہ مئے دلانی تہا آہانی قدر و قیمت نہ بیت، عظمت و تعظیم نہ بیت، مانا اشی کہ ما اے حدیثاں واجہ گاں ہچ باور نہ کنگے اور اے حدیثاں ما اہمیت نہ دیگا ایں۔ واجہ اے گپ و شاہدیاں اور اللہ شاہدیاں، انچو کہ آیت پیسرا گوست پیسگیں درسا کہ اللہ صحابیانی فضیلت آ پیدا بیگا چہ پیسر بیان کتا تورات اور انجیلا۔ واجہ رسول فرمائے صلی اللہ علیہ وسلم، چونکہ حدیث پیسرا منی حالا گوشت، لا تسبوا اصحابی، منی صحابیاں بد مگوشیت۔ ادا درستیں صحابہ مراداں۔ ہچ صحابیہ بد گوشگ جائز نہیں۔ اور واجہ فرمائے، والذی نفسی بیدہ لو ان احدکم انفق مثل احد ذهبا ما ادرک مد احدہم ولا نصیفہ۔ صحیح مسلم حدیث ہے کہ اگر یکے شمئے تہا احد برابر سہر خرچ بکن، اے وڑے عام زر انا، سہر کہ آ بلائیں قدر و قیمتے، اور کوہ احد چنچو مزنیں کہ چنچو ٹنیں اور آئی وزن آہوں زانگ نبی، سک مزنیں۔ یعنی انچو سہر اگاں خرچ بکن، صحابانی ہما کہ آہاں یک چنکے اللہ راہ داتا نائے یا دانے، آہانی برابر نیتے۔ تو اے قدر و قیمت صحابانی مارا ہمے ڈولا ایمان آرگ لوٹی اور اشتوکا درستیں صحابی شامل ہیں۔ چاہیے چہ بعد اے و ہما ترتیب ہیں کہ صحابہ کرامانی کہ آ یعنی مجموعی طورا تمام صحابانی ما بیان کو درجاتاں۔ نو انفرادی طورا یعنی ہر یک کے ایوک ترتیب چطور ہیں؟ کجا صحابی افضل تریں؟ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرمائنی، صحیح بخاری روایت ہیں، كنا في زمن النبي صلى الله عليه وسلم لا نعدل بأبي بكر أحدا۔ اے کئے گوشگائیں؟ عبداللہ ابن عمر، یعنی عمر ابن خطاب امیر المؤمنین چک۔ آ گوشی کہ ما حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ برابرا کس نہ سمجھتگ، کجا وہدا؟ نبی صلی اللہ علیہ وسلم زمانگا۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم زمانگا مئے صحابہانی درستانی ہمے گپ بیتگ کہ حضرت ابو بکر، واجہ ابو بکر رضی اللہ تعالی عنہ، آئی مقابلہ یا آئی برابریا کس نہیں۔ ثم عمر، اور پدا واجہ عبداللہ گوشی عمر، یعنی اولاً ابو بکر ہیں، دومی عمر ہیں، ثم عثمان، اور پدا عثمان رضی اللہ تعالی عنہ۔ اے درجات نبی صلی اللہ علیہ وسلم صحابہانی درمیانا واجہ زمانگا بتائی، صحیح بخاری روایت ہیں۔ تو چدا چہ معلوم بی کہ اولی افضل ترین صحابہ کہ ہستیں صحابیانی تہا آ ابو بکر رضی اللہ عنہ، پدا عمر رضی اللہ عنہ، پدا عثمان رضی اللہ عنہ، اور پدا علی رضی اللہ تعالی عنہ، اور اشاں ما گوشیں خلفائے راشدین۔ اور ہمشانی بارہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین، کہ شما خلفائے راشدینانی سنتا، منی سنتا اور خلفائے راشدینانی سنتا بریت، یعنی آہانی رہبندا برے، آہانی رندگیریا بکنیت۔ تو وقتی کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی آہانی رندگیریا بکنیت، گڑا چون اے بیت کن کہ آ پدا گمراہ بیتگاں؟ یعنی واجہ چون گوشی کہ شما گمراہیں مردمانی رندگیریا بکنے؟ ابو بکر و عمر و عثمان، اے چون بیت کن کہ پدا نعوذ باللہ انچو کہ یک فرقہ خبیثیں آ گوشی کہ اے مرتداں یا کہ مرتد بیتگاں یا دینش یلہ کتا۔ اے یعنی ناممکنیں گپاں چہ یک گپے۔ ہمے پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، واجہ ابو بکر بارہ، ما ظنك باثنين الله ثالثهما۔ اے صحیح بخاری حدیث ہیں۔ وقتی کہ ہجرت اش کو، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمراہ کیا، آ واجہ ابو بکرا غار شتاں، غار ثورا، ہمودا کافرانی آہانی وقتی کہ رندا کپتا، ہمودا ٹپتا ہمے غار ثور تہا۔ گڑا اتکاں کفار، ابو بکر رضی اللہ تعالی عنہ ترست کہ چو مبی مارا بگندا اور واجہ ضرر نقصان بدیاں۔ اور اے بلاہیں شرفے و بلاہیں مقامے کہ اے دورا اے مصیبتا بلاہینا ابو بکر واجہ گوما اوشتاتا اور واجہ ہمراہیں۔ غار توکا وتی جندے پرواہ نہ کنگائیں، بلکہ ہما غار توکا پیسرا روتیں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، ما ظنك باثنين الله ثالثهما۔ گڑا ابو بکر مترس، پرچی کہ من تو دوئیں اور سیمی کئیں؟ اللہ جل جلالہ، اللہ میں مدد ہیں۔ اور یہ حدیث دلیل ہیں کہ ابو بکر رضی اللہ عنہ آئی عظیم مقامی کہ اللہ نبی گوشگائیں، یکے ہمشی کہ اللہ رسول گومائیں، اور دومی ہمشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی گوشگائیں کہ اللہ مئے گومائیں۔ یعنی اللہ یک انسانے گوما ببیت اور آئی نصرت و آئی مدد، گڑا آئی فضیلت و مقام چی؟ اے یعنی صافیں واضحیں نصوصاں کہ ابو بکر رضی اللہ تعالی عنہ فضیلت، بلکہ اللہ تعالی اے ذکر قرآن مجید تہا کتا، الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار، یعنی دوئیں غار تہا تاں۔ اذ یقول لصاحبه لا تحزن ان الله معنا، اور آ گوشگائیں وتی صاحبہ۔ تو ادا ابو بکر رضی اللہ تعالی عنہ صحبت و صحابی چہ قرآن ثابت بی، لصاحبه، یعنی صحابی، وتی سنگتا، وتی دوستا، وتی ہمراہ گوشگائیں، لا تحزن ان الله معنا، تو پریشان مبی، اللہ مئے گومائیں۔ تو ادا ابو بکر رضی اللہ تعالی عنہ صحبت، یعنی ثابت بی۔ چمو واسطہ امام شعبی قول ہستے، آ گوشی کہ ہر کس بگوشی ابو بکر رضی اللہ تعالی عنہ صحبت انکار بکاں، آ کافرے۔ آ کافرے پرچی؟ پرچی آ اے قرآن اے آیات انکار کنگا ہے۔ قرآن اے آیات انکار کنگا ہے۔ تو اے عظیم صحابی، اے افضل ترین صحابی، بلکہ ابو بکر و عمر اے نبیاں چہ بعد، نبیاں چہ بعد افضل ترین انساناں پوریں انسان تہا۔ یعنی ایوک مئے امتا نہ، بلکیں پیسرگیں نبیانی صحابیاں چہ اے دوئیں عظیم شخصیت اے افضل تراں۔ ہمے پیما واجہ رسول فرمائے صلی اللہ علیہ وسلم، فرمائنتے کہ لو كنت متخذا من امتی خلیلا لاتخذت ابا بکر خلیلا ولكن اخی و صاحبی۔ صحیح بخاری ہے کہ اگاں من یکے خلیل، خلت، یعنی ہمے دوستی اعلیٰ مستریں درجہ ایں، اگاں من چشینے منا یک بتیں، گڑا من ابو بکر ہمے، اشانی تہا ابو بکر وتی ہمے وڑیں دوستے کتگ ات۔ ابو بکر چی؟ اخی و صاحبی۔ ابو بکر منی برات ایں و منی صاحب ایں، منی ہمبراہ ایں۔ کئے گوشگا ایں؟ واجہ رسول صلی اللہ علیہ وسلم۔ چد مستریں شرف، چد مستریں فضیلت اور قدر ابو بکر چی بی؟ رضی اللہ عنہ۔ ہمے پہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان اللہ بعثنی الیکم، اللہ منا شمئے سرا راہ داتا، فقلتم کذبت، وقال ابو بکر صدقت۔ ابو بکر ہما مردمیں کہ شما ہما ٹیم منا دروگ بند کو، اول سرا کہ ما وحی بیان کو اللہ قرآن، شما گوشت کہ شما درستاں، شما رندا مسلمان بیتگے۔ شما درستاں ٹیما گوشت کہ تو دروگ بندے۔ اور کیا منا گوشت راست گوشے؟ ابو بکر رضی اللہ عنہ۔ یعنی ابو بکر ہما سابقین آنے، ہما اولی مردمانے کہ آیا واجہ سرا ایمان آورت اور صدق و باور کو، و واسانی بنفسه و ماله۔ اے شاہدی کئے دیگا ایں؟ واجہ رسول صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری، کہ آیا گوں وتی جان و وتی مال، آیا قربان کت۔ تو ادا اے عظیم فضیلت ابو بکر رضی اللہ تعالی عنہ اے چہ قرآن، چہ سنت صریح صاف معلوم بی۔ ہمے پیما تو ابو بکر رضی اللہ تعالی عنہ افضل ترین صحابی، مارا ہمے ڈول عقیدہ دار لوٹی۔ اور پدا ہمے ترتیب خلفائے ہم، اولی خلیفہ ہم۔ عمر رضی اللہ تعالی عنہ بارہ پدا دومین صحابی کہ افضل ترین ابو بکر چہ بعد او عمر رضی اللہ عنہ۔ تو ابو بکر، عمر بارہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائند کہ والذی نفسی بیدہ، ہما ذات قسمیں منا کہ آئی منی ساہ آئی دستاں، یعنی اللہ جل جلالہ ہے، ما لقیک الشیطان سالکا فجا قط الا سلک فجا غیر فجک۔ شیطان تو کہ آ راہ روے، آ راہ شیطان یلہ کن، آ راہ شیطان تچیت۔ اے صحیح بخاری حدیث ہے۔ یعنی شیطان آ مردماں چہ انسان، آ انسانا چہ تچیت، ترسا اور بیما، آئی ایمانا چہ یک کر کن اور آئی ہچ کت نہ کن، آئی ایمانا سرینت نہ کن۔ نو یک رندا بیتیں کہ گوشی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ چوش چوش بیتا۔ یعنی اے صحیح، صریحیں و صافیں گمراہی۔ چمو واسطہ اے عقیدہ مارا زانگ لوٹی صحابہ کرامانی بارہ۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لقد كان فيما قبلكم محدثون، فإن يكن في أمتي أحد فإنه عمر۔ پیسری زمانہ واجہ فرمائیں، ہنچیں مردم بیتگاں کہ آ ملہم بیتگاں، یعنی اللہ رب العالمین توفیق داتگاں اور آنی گپ راست بیتگاں۔ اللہ ءِ حکما چہ آنی گپ راست بیتگاں۔ اور منی امت ءِ ہما مردم کہ آئی ءِ توفیق اللہ ءِ نیمگا ملہم ایں، آ کئیں؟ عمر رضی اللہ تعالی عنہ۔ اور ہمے پیما واجہ صلی اللہ علیہ وسلم ءَ برے حدیث بیان کو، واجہ گوشت کہ گرکا گپ جتگ، گرکا گپ جتگ، گرک حیوان ایں، درندہ ایں۔ واجہ فرمائینت کہ گرکا گپ جتگ رندے، قصہ ایں۔ پدا واجہ روایت دگہ استیں کہ والبقرہ، یعنی گوکا، گوکا ہم گپ جتگ۔ نو مردمان گو کہ یعنی اے چون بیت کن، چون بیت کن، یعنی گوک گپ بجا، حیوان ایں چی؟ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت، فإني أؤمن به وأبو بكر وعمر۔ اے گپ سرا من ایمان کاراں، اللہ منا گوشتا، اللہ منا گوشتا، من اس سرا ایمان کاراں اور ابو بکر ایمان کاری، عمر ایمان کاری۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم ءِ شاہدیاں ابو بکر و عمر بارہ۔ اور پدا ترتیب ہمے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم پیسرا ابو بکر ذکر کو اور پدا عمر ذکر کو۔ یعنی آ ہوں ایمان کار، حالانکہ ابو بکر و عمر ادا موجود نہ تاں، بلے واجہ نبی صلی اللہ علیہ وسلم آ موجود نہ ہم آئی شاہدی و گواہی دا، آئی ایمان، آہانی ایمان، اے فضیلت ایں واجہ ابو بکر، واجہ عمر رضی اللہ تعالی عنہ۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم ہمے پیما، چاہیے چہ بعد مقام مرتبہ ایں عثمان رضی اللہ تعالی عنہ، خلیفہ راشد، سیمی خلیفہ ایں، دومی عمر ایں، سیمی عثمان رضی اللہ تعالی عنہ۔ عثمان رضی اللہ تعالی عنہ صحابی ایں کہ بیعت الرضوان چمو واسطہ بیت، قول و قرار واجہ نبی صلی اللہ علیہ وسلم دست سرا صحابہ بیعت کو، چی واسطہ؟ سبب ہمشہ کہ عثمان رضی اللہ تعالی عنہ واجہ مکہ را دا اور پدا اودا مکہ ہمودا ہما کافرانی گپ جنگ واسطہ ہمودا بیت۔ پدا ادا دروگیں گپ شنگ بی کہ عثمان رضی اللہ تعالی عنہ آہاں جتگ و داشتگ، گڑا ہمے بیعت اور اے قول و قرار نبی صلی اللہ علیہ وسلم دستا بیت۔ واجہ عثمان گون نہ، واجہ عثمان گون نہ مکہ یا، بلے نبی صلی اللہ علیہ وسلم وتی، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیدہ الیمنی، واجہ وتی راستیں دست اے ڈول شہار دات، صحابان دست شہار داتگ، واجہ دست سرا بیعت، واجہ راستیں دست وتی ایر کو وتی چپیں دست سرا اور گوشتی، هذه ید عثمان، اے عثمان رضی اللہ تعالی عنہ دستے۔ اور عثمان اے عظیم صحابی، چمو واسطہ ائمہ کرام سلفاں گوشتا کہ مئے دستاں بیعت کو اور عثمان بدلا واجہ دستا بیعت کو۔ نو مئے دست افضل تریں اگر واجہ رسول ہے۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم دست ظاہریں افضل تریں کہ آئی واجہ شہار داتا عثمان رضی اللہ تعالی عنہ واسطہ۔ تو اے عظیم فضیلت عثمان رضی اللہ تعالی عنہ ہے۔ خلیفہ راشد سیمی خلیفہ ایں اور اے فضیلت سک باز ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من یحفر بئر رومہ فلہ الجنہ، ہر کس بئر رومہ اے چاتا جنت یا ایشیا زیریت، پہ مسلمانانی واسطہ آپ نیستا، تو آئی واسطہ اللہ جنت ایں۔ تو اے کایا زو عثمان رضی اللہ تعالی عنہ، ہمے چات عثمان رضی اللہ تعالی عنہ زرت تو مسلمانانی واسطہ وقف کو۔ اور ہمے پیما واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من جہز العسرہ، جیش العسرہ فلہ الجنہ۔ صحیح بخاری حدیث ہے۔ ہر کسا کہ جیش العسرہ، اے جنگی مسلمان تیار کتاں، عسرہ یعنی غزوہ تبوک، پرچے کہ آ سختیں دورے آیا، سختیں وہدی آیا، سکیں گرماگی آیا اور ورگ سک کم تاں اور دیر سفر۔ تو واجہ فرمائے، ہر کس اے جیش و اے لشکر واسطہ زر و مال تیار کنت دنتے، تو عثمان رضی اللہ تعالی عنہ جیش، پورن جیش واسطہ تیار کو، آئی ورگ دات، ہشتر دات اور ادرو فلہ الجنہ، نبی صلی اللہ علیہ وسلم آئیے شاہدی دا کہ اے جنت آئیں۔ یعنی یک شخص بارہ واجہ رسول گوشی کہ جنتی ہے، اور یک شخص آ پوریں جیش تیار کن، اور یک شخص آ چات بلاہیں جنت و مسلمانان کہ آ ٹیمک آپ ورگا نیستیں، آئی چی کن۔ پدا ہنگا خوارجاں اتک اور ہمے شخص سرا اعتراض کو، یعنی عثمان رضی اللہ تعالی عنہ کہ عدل نہ کن، انصاف نہ کن، حکومتی خراب کن، تو آہاں پدا شہید کو، آہاں پدا شہید کو۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، الا استحیی ممن استحیت منہ الملائکہ، یعنی ہما صحابی، ہما شخص، ہما انسان کہ چاہیا چہ فرشتہ اللہ حیا کنا، لج کنا، تو آئی ما لج مکنا۔ یعنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ہما قصہ ءِ طرف اشارہ ایں کہ واجہ نشتگا، ابوبکر رضی اللہ تعالی عنہ واجہ کونڈ ظاہرا، پاد چین برزا کمو، تو واجہ کونڈ ظاہرا۔ تو ابوبکر رضی اللہ تعالی عنہ ہمے ڈولا واجہ نشتگا نسرت، پدا عمر رضی اللہ تعالی عنہ واجہ نسرت، عثمان رضی اللہ تعالی عنہ کہ آتک، گڑا واجہ کونڈ چیر دات، واجہ کونڈ چیر دات۔ تو احترام ایں۔ پدا یکے گوشت کہ اللہ ءِ رسول، اے صحابی اتکن تو کونڈ چیر دات، عثمان ات تو چیا چیر دات؟ گڑا واجہ ہمے گپ جا کہ اے ہما شخص ایں کہ اشیا چہ اللہ ءِ فرشتہ ہوں حیا و لج کنن، آئی عزت و مقام ایں۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ہمے ڈولا آئی احترام کو۔ اور پدا کئے حضرت عثمان؟ واجہ زامات ایں، یعنی ذی النورین آئی گوشاں، واجہ دو چک کہ استیں جنین چک، واجہ نبی صلی اللہ علیہ وسلم عثمان رضی اللہ تعالی عنہ داتا۔ تو اے عثمان فضیلت باز ایں، اے سیمی خلیفہ ایں۔ چارمی خلیفہ اور افضل ترین صحابی، چی صحابیاں چہ رند، چارمی خلیفہ واجہ علی رضی اللہ تعالی عنہ، علی بن ابی طالب رضی اللہ عنہ، واجہ ناکوزتکیں۔ تو واجہ فرمائیں، آئی بارہ حدیث ہم باز ایں، انت منی وانا منک۔ واجہ فرمائیں کہ من چہ ترایاں و تو چہ منائے۔ یعنی ہمے ڈولا واجہ آئی فضیلت، آئی مقام و مرتبہ بیان کو کہ من چہ ترایاں و تو چہ منائے، من تو یعنی یکیں، ہمے ڈولا۔ اور ہمے پیما اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم غزوہ خیبر ءِ دورا جنگ کہ بیت خیبر ءِ، گڑا واجہ گوشت کہ انہ یحب اللہ ورسولہ۔ اے علی ءِ ایمان ءِ گواہی ایں، یا آئی ءِ دل ءِ گواہی ایں کہ رسول صلی اللہ علیہ وسلم دیگا ایں کہ اے علی ہما مردم ایں کہ یحب اللہ ورسولہ، اے اللہ ءَ دوست داری و رسول ءَ دوست داری، یعنی دل ءِ محبت و دوستی ءِ شاہدی ءَ واجہ رسول صلی اللہ علیہ وسلم دیگا ایں، بلکہ ایوکا اے نہ ایں، ویحبہ اللہ ورسولہ۔ اے مستریں مقامے۔ یکے ہمشے کہ ما مومن ہر یکے ما گوشیں ما اللہ دوست ایں مارا اور رسول مارا دوست ایں۔ اے دعوی ہر کس کن۔ بلے اے گپ کہ اللہ آئی دوست ایں، اللہ تعالی آئی دوست داریت اور رسول ہم آئی دوست داری، اے مستریں چے مقامے کہ واجہ علی بارہ دوئیں مقام ایں۔ یکے ہمشے کہ آئی جند دل گواہی اور دومی واجہ رسول فرمائنت کہ اللہ ہوں علی دوست داری۔ اللہ ہوں علی دوست داری۔ تو اے عظیم مقام و مرتبہ ایں، ایشاں ہر کس رست نہ کن۔ چمو واسطہ اے صحابہانی مقام و مرتبہ مومن دل تہا بایدیں بہ بی۔ تو اللہ اور رسول دوئیں کہ ہستیں علی رضی اللہ تعالی عنہ دوست داراں۔ ہمے پیما واجہ فرمائے صلی اللہ علیہ وسلم، من کنت مولاہ فعلی مولاہ۔ یعنی ہر کسی کہ من مولا ایں، منی دوست ایں، فعلی مولاہ، علی ہم کہ ہستیں آئی دوست ایں، علی ہم آئی دوست ایں۔ یعنی ہمے ڈولا علی رضی اللہ تعالی عنہ آئی دوست ایں۔ اے ہم دلیل ایں علی رضی اللہ تعالی عنہ فضیلت ایں۔ اور دگہ احادیث واجہ علی رضی اللہ تعالی عنہ فضیلت باز ایں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، الا ترضى ان تكون مني بمنزلة هارون من موسى الا انه لا نبي بعدي۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ غزوہ تبوک شت، غزوہ تبوک حضرت علی گون نہ، واجہ مدینہ پانگ کت۔ جنین چکان ہمدا پانگ کو واجہ اور صحابہ کرام اے دگہ شتن تبوکا۔ تو علی رضی اللہ عنہ گون نہ، واجہ علی چو کمکے دلا، یعنی چے نہ بیت کہ واجہ منا برگا نہ ایں اور واجہ پدا منا یعنی جنین چکانی سرا پانگ کتا۔ تو علی رضی اللہ تعالی عنہ آئی حب و واہگ ہمشہ کہ من جہاد گون بباں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ واجہ چارت کہ حضرت علی دلا چو کم دگہ ڈول ایں، واجہ فرمائنت کہ ان تکون منی بمنزلة هارون من موسى، کہ تو ہارون جاگہ ءَ چہ موسیٰ علیہ السلام، وقت موسیٰ علیہ السلام ءَ ہارون علیہ السلام وتی نائب کت، وتی پشپد کت، اور پدا واجہ موسیٰ علیہ السلام شت اللہ رب العالمین کرا ہما وعدہ مطابقا، گڑا کئی پشپد کت؟ ہارون علیہ السلام۔ تو واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے مقام مرتبہ اے ڈولا بیان کو کہ تو ہمے ڈولا ئے ہنی، تو ہمے ڈولا ئے، من کہ روگاں تو بزاں منی نائب ئے، تو منی پشپد ئے اے مردمانی سرا، بلے الا انہ لا نبی بعدی۔ اور آ چونکہ نبی یا، آئی مقام مرتبہ آ نبی یا، چماں چہ بعد دگہ نبی نیستیں۔ یعنی چو نہ کہ یکے بسمجھے کہ چمنا چہ بعد تے یعنی علی تو نبی ہے، نہ، چو نہ، نبی دگہ نیستیں۔ بلے اے ہما خلافت ہے، نبی صلی اللہ علیہ وسلم گوشگائیں کہ تو اے موقعا، اے وہدا تو ہمے ڈولا ئے۔ اے چاریں صحابہانی فضیلتیں۔ چاہے چہ بعد ہرچی کہ عشرہ مبشرین، عشرہ مبشرین اے چاریں خلفایاں اور پدا اشان چہ بعد اے دگہ صحابہ کہ ہستاں، اول ابوبکر، عمر، پرچے کہ نبی صلی اللہ علیہ وسلم یکیں مجلسا اے صحابی کہ ہستیں خوشخبری داتا اور اے گواہی دات و شاہدی دات، آہاں گوشتے کہ شما جنت آئے۔ یکیں مجلسا واجہ نام گپتاں، گوشتاں کہ اے جنتی صحابیاں کہ ابوبکر، عمر، عثمان و علی، اے چاریں خلیفہ۔ اور ہمیں پیما طلحہ رضی اللہ تعالی عنہ، واجہ فرمائیں زبیر رضی اللہ تعالی عنہ، ہمیں پیما سعد بن مالک بن سنان رضی اللہ تعالی عنہ، اور ہمیں پیما عبدالرحمن بن عوف رضی اللہ عنہ، اور ہمیں پیما سعید بن زید، سعید بن زید رضی اللہ عنہ۔ اے دہیں صحابی اور ابو عبیدہ بن جراح رضی اللہ عنہ۔ اے نبی صلی اللہ علیہ وسلم جنت بشارت داتا، جنت بشارت داتا یکیں مجلسا۔ تو جنت بشارت دگہ صحابیاں رستہ، بلے یکیں مجلسا ہمیں صحابیانی واجہ نام گپت۔ یعنی اے ہمیں ترتیبا شانی فضیلت ہے، ہمیں ترتیبا شانی اے فضیلت ہے۔ اور پدا بازیں صحابہانی فضیلت واجہ نبی صلی اللہ علیہ وسلم جدا جدا بیان کتا، جدا جدا ہر یک جدا آہانی فضیلت و قدر بیان کتا۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم اے حدیث، اے روایت ہستے، اگرچہ صحیح نہیں، ارحم امتی بامتی ابو بکر واشدهم فی دین اللہ عمر واصدقها حیاء عثمان واعلمها بالحلال والحرام معاذ۔ اے طریقہ اے حدیث یعنی ثابت نہیں، موصول روایت مرسل ہے۔ اے مرسل روایتے، یعنی موصول اور مرفوع نہیں، نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہیں، بلے ہر یک کے جدا فضیلت واجہ نبی صلی اللہ علیہ وسلم بیان کتا اور ثابت۔ واجہ حسن اور حسین بارہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، انہما سیدا شباب اہل الجنہ۔ اے حسن اور حسین، اے شباب اہل الجنہ، جنت شباباں، جنت اے شباباں۔ اور بعضی روایت ہستے کہ ریحانتا ہو، اے پلاں، جنت پلاں۔ تو اے فضیلت حسن و حسین رضی اللہ عنہ واجہ بیان کو۔ اور واجہ فرمائیں کہ اللہم انی احبہما فاحبہما۔ اے اللہ، من اے دوئیناں دوست داراں، تو ہوں دوست بدار۔ ادا واجہ، ادا اے گپ امام حسن و حسین بارہ آورتا۔ تو بلے علماء گوشن کہ اے اسامہ اور حسن رضی اللہ تعالی عنہ بارہ۔ اسامہ اور حسن رضی اللہ تعالی عنہ، اسامہ بن زید بارہ اور حسن رضی اللہ تعالی عنہ بارہ واجہ نماسگیں، بی بی فاطمہ چکیں۔ تو آئی بارہ فرمائنت کہ اے دوئیناں من دوست بمنا، اے اللہ تو اشاں دوست بدار۔ ہمیں پیما حسن بارہ رضی اللہ تعالی عنہ بارہ واجہ فرمائے، ان ابنی ھذا سید، ان ابنی ھذا سید، اے منی چک سیدے، سردارے، اور وسیصلح اللہ بہ بین فئتین عظیمتین من المسلمین۔ واجہ فرمائنت کہ اے چک حسن رضی اللہ عنہ، اے سید، سردار، مزنیں واجہ، اور اللہ تعالی اے چک وجہ چہ دو مسلمانانی بلاہیں لشکراں کہ آ ودموتا اختلاف باں، آہانی صلاح کن۔ اے نبی صلی اللہ علیہ وسلم پیسرا گوشتا۔ تو چدا چہ فضیلت معلوم بی کئی امام حسن رضی اللہ تعالی عنہ۔ اور اے حدیث چہ اے ہم معلوم بی کہ حسن رضی اللہ تعالی عنہ آ افضل تریں چہ حسین رضی اللہ تعالی عنہ۔ آ افضل تریں چہ حسین رضی اللہ تعالی عنہ۔ پرچہ واجہ فرمائن، ان ابنی ھذا سید، یعنی مستریں سید ہے۔ اور ہمیں پیما واجہ فرمائن کہ اے دو گروہان درمیان صلاح کن، دوئیں گروہ کجام تاں؟ آنی صلاح کو علی رضی اللہ تعالی عنہ اور معاویہ رضی اللہ عنہ۔ وقتی کہ اختلاف بیتا ودمتا تو آخری حسن رضی اللہ تعالی عنہ آئی ءَ وتی حکومتی یلہ کو پہ کیا؟ پہ معاویہ رضی اللہ تعالی عنہ اور مسلمانانی صلاح بی، مسلمانانی صلاح بی اور درو مسلمان یک دل و یک جا بیتاں تو یک جان بیتاں۔ ادا اے فضیلت امام حسن رضی اللہ تعالی عنہ۔ اور اے روایت چہ اے ہم معلوم بی کہ معاویہ رضی اللہ تعالی عنہ، حسن، امام علی رضی اللہ تعالی عنہ، اے دوئیں چہ مسلماناں، من المسلمین، عظیم گروہاں من المسلمین، مسلماناں۔ اے نہ کہ اے، یعنی اے جنگ وجہ چہ آ کفر توکا شتگاں، بلکہ اے آہانی اجتہادی غلطیاں اور اللہ تعالی معاف کتگاں۔ تو اے فضیلت اے حسن رضی اللہ تعالی عنہ حسین ہے اور اشانی مات آکائیں، حسن حسین، وقال في أمهما إنها سيدة نساء أهل الجنة۔ اشانی مات بی بی فاطمہ ہے۔ بی بی فاطمہ بارہ واجہ فرمائنت کہ آ جنتی جنینانی مستریں، جنتی جنینانی سیدائیں، مستریں۔ تو صحابہ کرامانی ہمے ڈولا ہر یک کے جدا بازیں فضیلت ہستیں۔ نے اے درستیں چیزاں چہ معلوم بیت کہ صحابہانی قدر و قیمت اللہ رب العالمین دین و شریعت بازیں، اور آن بارہ حدیث بازاں، قرآن آیات بازاں۔ تو چہ مست مارا ہوں ہمے ڈولا ایمان آرگ لوٹی۔ مارا ہوں اے حدیثانی سرا، اے قرآن آیاتانی سرا ایمان آرگ لوٹی اور صحابہانی بارہ ہمے عقیدہ دارگ لوٹی کہ درست آ حق سرا بیتگاں اور درست کہ استیں، اللہ عظیم بندہ بیتگاں۔ اگر آہاں چہ غلطی بیتگ تو آہانی نیکیانی دیما اے غلطی ہچ نہ، اے غلطی ہچ نہ۔ چمو استا آہانی نیکیانی سببا اور اے نصوص قرآن سنت سببا اللہ تعالی معاف کتگ، اللہ تعالی معاف کتگاں۔ تو اے عقیدہ صحابہ کرامانی بارہ ببیتیں۔ و انشاءاللہ دیم درس کہ استے آ شانی چاریں خلیفہانی بارہ پدا آنی خلافت و آنی حکومتی بارہ بیان بی۔ اللہ تعالی دعا ہیں کہ اللہ تعالی ہمیں توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔